من چیزیں پتا۔ نہ دینی میں برتگا وسرا۔ چتو تو برتگا وسرا برتگا نہ لگت کے۔ لگت دروچا بندے۔ نہ لگت کے من چیزیں پتا من چیزیں۔ انا نہ دینی۔ پتا من چیزیں۔ من چیزیں پتا۔ من چیزیں پتا، من چیزیں پتا۔ تو چیزیں نہ دے گو۔ نہ کٹت کت۔ نہ کٹت کا۔ کوڑا میلو کا چائی جن مور۔ میلو کا چائی جن مور۔ نہ تو مستر بھی گونڈی چوک تو چاچی ریت۔ نا سرپد۔ پچ من چیزیں نہ تو۔ ہاں، کسترے تو مستر تو بلا۔ ٹھر تو کی چا رنتے تو یہ کرے۔ من چیزیں پتا۔ بڑا آئی تھی۔ کیسگ ءَ در نے، زر من کیسگ ءَ در کن۔ تو نظر مہنگائی، چاہیتا گرانی، شکر گرانی، چیز درو گرانی۔ تو وسر زبر رے ریچ زردست نے چاہ۔ نا سرپد۔ ما چاہی ورد کپ پہ چاہی وتی کا، ما ای ورد چاہی۔ ایو چاہی ریت گون ایک بسرا۔ پادا، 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 برو نو، پادا۔ نا، نا، بس نا، سرپدیں چکے۔ مچ نمونے پتا دیر کو بار، اشیں اتکو سر بو۔ تو سب بگنے کجا بوتگے؟ نہ کنے جنی مرچی من بوتگاں بازارا۔ ہاں۔ چونیں سوریں ماہیگ۔ من بازار ءَ دیستہ، من آورتگاں گوں۔ ہاں۔ منی سنگت گنگزار ءَ گوشتہ، من گوشت و نہ وری۔ کجا گنگزار؟ ہمے سیاد نا۔ ہاں، بلے، بلے، پیداک زنا؟ پیداک آؤ۔ ہاں۔ گوشی، من گوشت نہ وری۔ ہاں۔ من گوشت وش نبی۔ منا وارن آپوادے۔ ہاں۔ سوریں ماہیگے۔ ہاں۔ او بلے ایشی ءَ گندہ چار دانہ پیماز۔ ٹاکیں بنی۔ ہاں۔ و پدا کہ است ایشیا پنچے ششے لیمبو۔ پرکا می آپواداں بور چون وش بی۔ شر، ما مردم پورا طبیعت وش بی۔ شر۔ اے آپواد ورگا۔ ہاں۔ بلے من نو چداں چہ روگانا۔ چون بی شا نہ بنائینے۔ شا بنائینے گیگی کن۔ گنگزار کے مردم، مردم کے یوکا پیدا کے گا۔ ہاں؟ گنگزار کے مردم کو ہمراہ دے گو۔ ان تنا وتے۔ ہاں، شر بنائینے گڑا شر۔ بنائینے ہو۔ من گڑا روگانا ہو۔ شر، شر۔ شر۔ اچھا، نمونہ تو چون ہے؟ من وش برابر ہے۔ نمونہ جان، تئی اماں کجا؟ اماں تو چنی نیاتک، اماں گوشی پریتا، اماں زرت شو، اماں کو لوگ پچار کو مکائی۔ ہاں۔ تئی اماں باریں کدی کیت؟ من تئی اماں آپوادے گوشتگا۔ و لوگ و گرمیں۔ من گوشت تو چی گوشے؟ او، ادا وشتریں، او، درچک ساہگ، وشتریں، او، ادا چم پہ سبزی ہوں کپی، ہم بے ساہگیں۔ باز وشیں لینی و چونی یا نی لوگا۔ او، ادا گرما مردم دل کو ورگا کہ۔ او، ہمیں دا نندیں۔ من چو برو نمونہ جان قربانا، تو چونکا ہمیں آپواد کہ من گوشتگا، ہمیں آپواداں بیار من ورے۔ آپواد ورے؟ او، آپواد ورے۔ آپواد بیارے؟ او۔ او۔ برو قربانا، تو برو۔ ادب بنت مغری آپواد کاری شرے، آپ واسطہ ہو۔ او۔ ہاں۔ ہم بس آئے گو ماشاءاللہ وشی، ہاں۔ وشی گوات چون کشگا ہیں۔ ما اودا مرتے مارا گرما کشت۔ لین نہیں نا۔ بھیلینی نا، ہاں۔ لینی نیستی۔ اودا تو نندے، ایدی رو تو ایدی کہ سک گرم ہے۔ دا وشتریں گوات کشگا ہیں، ورگی دل و جانا کپی۔ آؤ نا، پدا امبیں لیمبویں ماشاءاللہ، چمپا سبزیا کپی، چمپا بہاریا کپی۔ ماشاءاللہ، سکیں وشیں جاگہ، بہترین جاگہ۔ جاگہ وشیں ماشاءاللہ۔ ہاں۔ تی لیمبو ماشاءاللہ وشیں لیمبو، تو بارے سی نیال میال چیر نہ کتا؟ نیال نہ، ما چیر نہ کتا، اگاں چیر بکتیں ترا نیال من داتگا۔ لیمبو وشیں نہ، من کلے 12 ماسی۔ ہاں، 12 ماسی۔ اے سال 12 ماہ برکا ماشاءاللہ۔ ہاں۔ شریں امبے۔ گندا 12 ماسی وڑا ہے ماشاءاللہ۔ شہریا امبے انچی چبی۔ ابا شر۔ یا اے چیاں تو آورتگاں؟ اے واد آپ تو گو واد آپ بیار، واد آپ ہمیشہ۔ ما تئی ماتا سوری ماہیگے آپ واد گوشتگا۔ ما نگوشتا واد و آپاں بیار منا بدے۔ تو گو واد و آپ بیار، تو گو سو ماہیگے ما نگوشتا، گوشتا سوری ماہیگے آپ واد۔ تو نگو سوری ماہیگے، تو گو واد و آپ بیار۔ تو نیک بسری، تو چونی من چوکی نیک بسری۔ تو واقعی نمونہ ہی ہوں۔ مرد نمونہ تو وگو واد و آپ بیار۔ نا سرپد تو مرد پتا چو گوشی۔ نالائق۔ تو وگو سے۔ ما سوری ماہیگی آپ وادے کشتا ترا آپ واد گونا۔ بلے، بلے، ابا بلے۔ چو پت بہ بے، تو چک بہ بی، ای شمے واد آپ وا ہمیش باں۔ ما اودا لوگا نشتاں سبارگا، چمودا چہ تچان کو اتکاں ادا کہ واجہ گوشی کہ برے مئے لوگا واد آپ، سوری واد آپ، زانا ما چی پسی قربانی کشی واد آپ گونا اتکاں من واد آپ کا۔ ابا وہ گوشی کہ واد آپ بیار۔ من دگہ گوشتا، دگہ ریارتن چون کنے۔ مگت وگو واد آپ بیار، واد آپ من ترا گوشتا سوری ماہیگے آپ واد۔ من ترا نگوشتا۔ باریں بس کنے ابا، جاک مکن، من بیزاریں، بس کنے۔ بس کنے۔ بس کنے۔ نالائق۔ چوکے بجتے دوست چاپے نہ پھر۔ کلام برا ترا چوکا۔ اسی تو چا اندازہ کہ مہمان سے گنگزار تو برائیں۔ نالائق چوکیا۔